السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. پاڪستان جي پرڏيهي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته مڪو معاهدو ٽنهي ملڪن وچ ۾ ڀائراڻن لاڳاپن وچ ۾ اهم اڳڀرائي آهي، هي دفاعي نوعيت جو معاهدو آهي جنهن جو مقصد امن ۽ سلامتي آهي. اسلام آباد مفاهمتي يادداشت جي حوالي سان پاڪستان جي پوزيشن واضح آهي. ميڊيا کي هفتيوار بريفنگ ڏيندي پرڏيهي ترجمان چيو آهي ته پاڪستان جون وچ اوڀر ۾ تڪرار جي حل لاء ڪوششون جاري آهن، پاڪستان بابت مثبت بيان تي ايراني صدر جا ٿورائتا آهيون، سعودي عرب جي سول ايٽمي توانائي جي حق جو احترام ڪريون ٿا. ايراني صدر مسعود پزشڪيان سان محسن نقوي جي تهران ۾ ملاقات، وفاقي گهرو وزير ايراني صدر کي وزيراعظم ۽ فيلڊ مارشل جو پيغام پهچايو، مسعود پزشڪيان کي پاڪ، سعوديه ۽ ترڪيه دفاعي معاهدي بابت آگاهي، ايراني صدر چيو آهي ته پاڪ ايران گڏيل تعاون جي راهه هموار ڪرڻ لاء تيار آهيون. احمر سمنڊ ۾ واپاري جهاز مٿان حوثين جو حملو، ٽي پاڪستاني مارجي ويا، هڪ زخمي، نائب وزيراعظم اسحاق ڊار پاران تصديق، واپاري جهاز مٿان حملي جي مذمت، رياض ۾ پاڪستاني سفارتخاني کي فوتين جا مڙهه وطن پهچائڻ جي هدايت. پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته باب المندب ۾ واپاري جهاز مٿان حملو افسوسناڪ آهي، پاڪستان سعودي قيادت ۾ سامونڊي سلامتي لاء قائم اتحاد جو حصو آهي، جهازن جي محفوظ اچ وڃ کي يقيني بڻائڻ لاء ذميواريون ادا ڪرڻ لاء تيار آهيون. پيپلز پارٽي پاران آزاد ڪشمير جي ايل اي 15 جي نو پولنگ اسٽيشنز تي ٻيهر پولنگ جو فيصلو واپس وٺڻ جو مطالبو. سينيٽر شيري رحمان چيو آهي ته انهن علائقن جي ماڻهن چونڊن جو بائيڪاٽ ڪيو هيو، لينڊ سلائيڊنگ، وڻ ڪرڻ يا رستن جي بندش جو معاملو نه هيو. شيري رحمان جو چوڻ آهي ته آزاد ڪشمير اليڪشن ڪميشن ٻيهر پولنگ جي فيصلي تي نظرثاني ڪري ايل اي 15 تي پي پي اميدوار جي ڪاميابي کي برقرار رکيو وڃي. گهوٽڪي ويجهو ڏينهن ڏٺي نوجوان ڦر مزاحمت تي گوليون هڻي قتل، سرحد لنڪ روڊ تي ڳوٺ رنگ علي پيرزاده واسي غلام رسول ڪورائي کان موٽر سائيڪل ڦر ڪرڻ جي ڪوشش، مزاحمت ڪرڻ تي هٿياربند نوجوان کي گوليون هڻي فرار، زخمي نوجوان سکر جي اسپتال ۾ زخمن جي سٽ نه سهندي دم ڏئي ڇڏيو. سنڌ پنجاب دنگ تي پي پي اڳواڻ ۽ ڪوش برادري جي سردار سميت ٽي ڄڻا قتل. احمد پور لما ٿاڻي جي حد ۾ هٿياربندن جي حملي ۾ سردار عالمگير ڪوش قتل، سندس گارڊ معشوق ڪوش ۽ ميزبان دوست جو نوجوان پٽ ناظم حسين ڪوش به مارجي ويا. ذريعن موجب سردار عالمگير ڪوش پنهنجي هڪ دوست جي اوطاق تي ترسيل هيو جتي مٿس حملو ڪيو ويو. حڪومت جي سرينڊر پاليسيء تحت هن سنڌ، پنجاب ۾ ڪيترن ئي ڏوهارين کي پيش ڪرڻ ۾ مدد ڪئي. شاهپور چاڪر ڀرسان بجليء جو ڪرنٽ لڳڻ سبب نوجوان فوت، شهر جي تاج محمد ڪالوني ۾ دڪان اندر بجليء جو ڪرنٽ لڳڻ سبب نوجوان نور حسن مري بلوچ فوت ٿي ويو.